شرف مند آک، امر کہ نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا گچین انگا کہ ننا سرحال ارے دعا تا بارو اٹ۔ مہربان آک، اگہ نن کس تو مہر کینہ تو ننا مہر نا بھاز انگا ترتیب آک مریرہ۔ نن کس تو اگہ مہر کینہ، اوڑکہ جوانو جوانو ہیت سوچ خلینہ، اوڑکہ جوانو ارغ بسنہ، اوڑکہ جوانو جوانو کاریم سوچنہ یا اوڑتو جوانی کننگ نا سوچنہ۔ مہر نا صرف داخہ تعلق مفک۔ مہر اگہ نن کس تو کینہ تو کل آن بہترین انگا مہر انت ئس ارے خبر ءِ نمے؟ تو کل آن بہترین انگا مہر دا ارے کہ نن کس ءِ تینا دعا تیٹی آباد تخن۔ یعنی اگہ ای کس تو مہر کیوہ یا کنے کس ئنا جوانی اس لگا کہ بھئی دا بندغ بھاز جوانو انسان اسے، تو ای قدرتی اوڑکہ دعا کیوہ۔ یعنی قدرتی ای اوڑکہ امر دعا کیوہ؟ اگہ کہ نن دعا نا تعلق ءِ ہرن تو واقعی ننا کہ ہرا مہر آک اریر، او زیبائی اونا ہموتم اسکان ارے ہرا وخت آ کہ نن تینا مہر تون اوار اوار اوڑکہ دعا کینہ، او تینا دعا تیٹی یات تخنہ، یا ہمو رشتہ کہ ہرا نن دعا نا ذریعہ اللہ تو کرینہ جوڑنہ۔ اولیکو ہیت تو دا ارے کہ ہرا وخت نن کس تو مہر کینہ تو نن تینا ذات ءِ خالص گیرام کینہ اور او ہمو ترتیب ءِ تخنہ ہمو بندغ کہ ای تینا ذات آن مالو اوڑ تینا دعا تیٹی آباد تخنگ ٹی ارے۔ تو ہبو کہ دا امرو اسہ پاکیزہ و محبت اس ارے، اسہ پاک و محبت اس ارے کہ ہراٹی نن دا مہر ءِ خننگ ٹی ان کہ ای ہرا وخت کس تو مہر تخوہ تو ای اونا بھلائی ءِ خواوہ اللہ آن، یا اللہ دا بندغ کہ دا جوانی ءِ کرک، اللہ ای نے کہ داڑکہ دعا خواہنگ ٹی it نے آن کہ یا اللہ پاک نی داڑکہ جوانی پیدا کہ اور داد کہ ارے نا سرسہب کہ یا داد آباد کہ یا دانا ارا ءِ یا دانا جند ءِ سرسہب کرک۔ ہندن ارٹمیکو گڑا انت اس ارے کہ دعا ہرا وخت نن کینہ تو نن کہ ارے نا چاہے بندغ اخس ہم مر مرے، چاہے ننے آن اخس مر مرے، نن اود ولدا ہم تینا دعا تیٹی خالص یات تخنہ اور او کہ ارے نا آسمان اسکان ننا ہمو دعا کر، او بندغ ننے آن ہموخہ زیادہ خڑک مرے۔ اگہ نم کس ءِ تینا مہر آتیٹی آباد تخنگ خوارے تو اود تینا دعا ٹی یات تخبو، انتئے کہ یات تخرے کہ ہرا بندغ ایلو تا دعا تیٹی شاد و آباد مریک، اود کس برباد کننگ کپک۔ ہندن دا زیبائی کہ ارے نا اسہ بھلو طاقت نا صورت اٹ نمے اسکان سر مریک۔